ہیں، کتاباں کاپیاں رکھ کے تاں حکومت کوں آہدے ہیں میاں ایں سٹوڈنٹ کوں داخلہ گھن ݙیو۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ سب توں پہلے جناب اڄ چا گھنے مسواک، کیونکہ کافی ݙینہہ تھی ڳن مسواک نسے کیتا۔ تے اے آپاں اتھوں مسواک پٹینے ہیں جناب۔ اے ساݙا درخت نم دا، تے ماشاءاللہ نم دے درخت دا مسواک بݨ ونڄے تے ول کیا ہی بات ہے۔ تے اڄ صبح سویرے پہلے کرینے مسواک، مسواک کوں اڄ سٹارٹنگ کریندے پئے ہیں۔ ماشاءاللہ سئیں ساݙے کول گاہک وی آ چکے، جوں ہی دکان اوپن کیتی سے تے خضر بھائی ہوری آ ڳئے ساݙے کول ماشاءاللہ۔ ہاں جناب، کیا گھندے وے؟ میں سئیں سیف تے نال دال گھنݨ۔ ناشتہ کرݨ آئے وے، ناشتہ؟ جی ہاں۔ دکان تاں سئیں اوپن میرے خیال کر گھدی۔ جی ہاں، تہاݙی دکان وی اوپن تھئی کھڑی ہے، سامݨے موٹر سائیکل نکلے کھڑے ہن، او تہاݙی دکان دے۔ ول تہاکوں میکوں لڳدا کوئی ہک ہتھ پنچر لایا ہوسے، تہاکوں لڳ ڳئی ہوسی بکھ۔ ایویں نا؟ نہیں، نہیں۔ ہاں، ہاں، گھردا کھڑا ہوسی صبح سویرے، تہاکوں میں ݙینے، شے ݙینے تہاکوں۔ آپ کافی دیر مسواک کرݨ دے بعد، ہݨ آپاں فری تھئے ہیں، ڄلدے ہیں اڄ اݙے دے چوک توں اتے ڄلدے ہیں، اتھوں سین ݙیہدے ہیں، کیونکہ چوری تھئی اوں ݙینہہ دے بعد ول میں ڳیا نہیں، مصروف رہ ڳیا تھوڑا جیہا کم وچ۔ ڄلدے ہیں ارشد بھرا کول ڄلدے ہیں کہ او کیا ریسیپی بݨائی کھڑے۔ اوندے بعد اݙے دا سین وی اڄ ݙکھینے ہیں کہ کپاس چوری تھئی ہئی، ول اوندے بعد ول آپاں ڳئے کائنی، کیا حالات ہن۔ اللہ عوام ݙر کنوں سئیں اپݨی کپاس ویچ ݙتی ہے، بھاویں سستے داماں تے بھاویں جیویں ہی۔ ہݨ ݙیکھو ہر پاسے صفائیاں تھی ڳن۔ اقبال کھڑائی کوں میں ݙراوݨ پئے ڳیاں، لیکن اے میݙا گاہک ہئی، شے گھنݨ آندا پئے دکان دے اتوں، تے میں ایکوں پئے ڳیاں ݙراوݨ۔ ہݨ ول اے آندا نہ، ایکوں وݙا منتاں نال گھن آیاں۔ سئیں دے نال لاوݨی پئے ڳئی یاری، ایکوں مناوݨا پئے ڳئے۔ ول اے میݙے نال آئے، ول ہݨ شے گھن کے ہݨ خوش تھی کے ویندا پئے۔ شروع شروع تاں میں ایکوں پہلے ݙرا ݙتے وی۔ انشاءاللہ سئیں ربیع الاول دی آمد آمد ہے، پرچم ساݙے سج چکن۔ تے انشاءاللہ ربیع الاول وی منیندے پئے ہیں ایں سال دھوم دھام نال۔ سئیں چوری دی وجہ کوں عوام ہݨ جلدی نال اے سئیں کپاس دا بیج بݨوا کے کجھ ایں ڳالھوں تے کجھ جیڑھا نا کپاس دے ریٹ بالکل ڈاؤن تھئی ڳن، ہر چیز اپ تھئی کھڑی ہے، لیکن کسان دی جیڑھی کپاس ہے نا، اوندا ریٹ بالکل کم ہے۔ ایں وجہ کوں عوام ہݨ جیڑھا نا بیج بݨویندی پئی ہے۔ تے کپاس دے ریٹ بالکل ہن کائنا، کوئی پچھدا ہی نہیں کپاس کوں۔ ملک دا پتہ نہیں کیا بݨسی، تے کسان دے بارے تاں کوئی سوچیندا وی نہیں۔ تے اے ݙیکھو عوام بیج ہݨ کرویندی پئی ہے۔ اللہ حافظ ہے ساݙے ملک پاکستان دا، ٻیا کیا آکھ سڳدے ہیں۔ ارشد بھائی کولے جناب اڄ کافی رش ہے۔ اڄ عوام حالی تک میرے خیال ہے کئی شے تیار کائنی کر سڳیا۔ تے ایں واسطے ارشد کول اڄ کافی رش ہے۔ اے ݙیکھو عوام سویرے سویرے آئی ٻیٹھی ہے۔ تے ارشد حالی تک کئی شے کائنی بݨائی، میکوں لڳدے۔ حالی کئی شے تیار تھئی تے کھڑی ہے۔ ماشاءاللہ سئیں صبح سویرے ساݙے کول آ چکن انتظار بھائی اور اے شفیق صاحب۔ سویر دا ایکوں میں جیڑھا نا تنگ کیتی کھڑے، میکوں ایکوں کتی دفعہ میں آکھیا میاں میݙے کول کائنی۔ اے ہݨ ایویں شاپراں کوں ہتھ مار تے ڳئے پیا جیویں کدے ایندے اپݨے ہوون، لیکن کتنے شاپر مہنگے ہن، اندازہ لاؤ۔ انتظار بھائی، تساں وی دکاندار، اندازہ لاؤ کتنے شاپر مہنگے ہن، مہنگے ہن کائنی شاپر؟ ٻہوں مہنگے شاپر ہن۔ ہیں؟ انہاں لوکاں دے کم شاپر 550، 600 روپے کلو شاپر۔ جی۔ ہے۔ تے اے لوگ آنن ایویں شاپر گھندے تے سئیں او ڳئے۔ جی۔ ہݨ کیا آکھیجے، ساݙے کول ہݨ اساں دکاندار ہیں، روک ہی نہیں سڳدے، ساݙے گاہک ہن۔ میݙا اسلم ایویں ہر ویلے کاوڑا کاوڑا ودا رہندا ہے، پتہ نہیں کیا ہے یار۔ ایویں جیں ویلے آسی ایویں کاوڑا آیا تے ایویں سپیٹو سپیٹ ودا ہوسی۔ میکوں لڳدے کم تیکوں ڈھیر ہن، ایں وجہ کوں تیکوں ذری جلدی ہوندی ہے، ایویں نا؟ کیا پیا بݨانا یار؟ کم تیݙے ہن ڈھیر سارے تے۔ ولسن قاسم کنوں ٻکریاں ہیں، لوکاں دے واڑ سنڄ کر کے نہ ولسن کنجائے ٻکریاں ہی نہ۔ ݙیکھو کن مال ہے ایندا۔ یار، ݙیکھو یار، ہݨ کن قاسم ودے تھیا، کن اوندا ݙیکھو مال ودے تھیا۔ جناب ناشتہ کر گھدے سے، گھر آئے ودے سے تے ہݨ ڄلدے پئے آں اپݨی دکان دے اتے۔ دکان دے ڄلدے دکان دا باقی جیڑھی روٹین اپݨی ہوسی، او ڄلدے پوری کریسوں انشاءاللہ۔ ول ولاگ ہی پورا تھی ویسی۔ ڄلدے پئے شوکت کول تے شوکت دے حالات تہاکوں ݙکھینے، دکان ہی چلائی پئے تے نال ٻالاں کوں کھیݙیندا ٻیٹھے۔ اے سئیں شوکت کریانہ سٹور، ماشاءاللہ۔ السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ اے جناب ساݙا شوکت بھائی ماشاءاللہ دکانداری وی کیتی پئے، نال ٻالاں کوں کھیݙیندا ٻیٹھے ہیں، ٻالاں کوں رہائی ٻیٹھے ہیں، کیا بات ہے۔ اے ہݨ LCD لائی ٻیٹھے وے۔ اے ٻیا او ایلبو والا سسٹم وی ہے۔ نہ، اے پچھوں اپݨا۔ وائی فائی، وائی فائی۔ وائی فائی والا سسٹم، ماشاءاللہ۔ ول اتھاں کارڈ ہی بھریندے ٻیٹھے ہوسو۔ نہ، کارڈ نہیں، ایندے وچ او آن لائن جیڑھا نا۔ یار، او سسٹم کر نا، عوام اتھاں اݙے تے ویندی ہے کارڈ بھرواوݨ، اتھاں ہی کن توں کوئی سہولت انہاں کوں ݙے۔ انشاءاللہ وہی آوسی گے بس۔ ٹھیک ہے، ماشاءاللہ سئیں، بڑی مہربانی شوکت بھائی، تساں ݙکھا کیتے اساں دے، اوندے کم چیک کرو تساں، ٻالاں کوں کھݙیندا ٻیٹھے، دکانداری وی کریندا ٻیٹھے۔ اڄ دا سئیں سٹوڈنٹ تہاکوں ݙکھینا ہے، بہت ہی محنتی ساݙا سٹوڈنٹ، جیکوں سکول والے جا نہیں ݙیندے۔ اے ساݙا سٹوڈنٹ ٻیٹھے تھیا پڑھائی واسطے، ٻاہروں پڑھدا ٻیٹھے، سکول والے بھاویں ایکوں کجھ نہیں ݙیندے، لیکن ساݙا سٹوڈنٹ ول وی ٻیٹھے تھیا ہے کتاباں کاپیاں رکھ کے۔ تاں حکومت کوں آہدے ہیں میاں ایں سٹوڈنٹ کوں داخلہ گھن ݙیو۔ خیر نال سئیں پہنچ آئے ہیں اپݨی دکان دے اتے، دکان اوپن کر گھدی ہے ماشاءاللہ۔